پکي ۾ سيد صابن شاهه بخاريء جي چئن ڏينهن واري عرس جون تقريبون شروع ٿي ويون آهن. ميلي ۾ هار سينگار، مٺائي ۽ ٻين کاڌي پيتي جي شين جا اسٽال لڳايا ويا آهن، جڏهن ته ميلي ۾ ماڻهن جي تفريح لاء ايراني سرڪس، جهولا ۽ چڙيا گهر لڳايا ويا آهن. ميلي جي پهرين ڌمال ڏسڻ لاء سوين ڳوٺاڻا پهچي لطف اندوز ٿي رهيا آهن. ميلي ۾ سنڌ جي ثقافتي راند ملهه جا مقابلا ڪرايا ويا، جنهن ۾ سنڌ ۽ بلوچستان جي پهرين ۽ ٻئين جوڙ جي پهلوانن حصو ورتو. ملاکڙي ۾ پهرين جوڙ جي روايتي حريف ارباب ڀٽي ۽ پهلوان چريو پنجابيء ۾ سخت مقابلو ٿيو. ڪارو نانگ. ۽ ڪامريڊ خدا جو قسم آ جيڪا ڳالهه مان ڪامريڊ جي ڪيا اها گهٽ آ ڪامريڊ ڪامريڊ آ ديدار حسين خان گوپانگ ۽ هوڏانهن. جنهن ۾ ارباب ڀٽي ٻنهي ملهن ۾ سوڀارو ٿيو، جڏهن ته فاتح ملهه پهلوانن کي گادي نشين فقير شاهنواز ميتلو پاران انعام ڏنا ويا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.